ئۇيغۇرلاردا پۇتبول روھى. ئۇيغۇرلاردا ئۆزىگە خاس مىللىي ئالاھىدىلىككە ئىگە ھەر خىل تەنتەربىيە تۈرلىرى بار. بۇنىڭ ئىچىدە پۇتبول ئالاھىدە ئورۇندا تۇرىدۇ. گەرچە ھازىرقى زامان پۇتبول ئويۇنى يېقىنقى زاماندا ئەنگلىيەدە بارلىققا كەلگەن بولسىمۇ، ئۇيغۇرلاردا توپ ئويناشنىڭ ناھايىتى ئۇزۇن تارىخقا ئىگە ئىكەنلىكى ۋە بۇ ئويۇننىڭ ئۇيغۇرلارنىڭ مىجەز خاراكتېرى بىلەن يۇغۇرۇلۇپ كەتكەن بىر تەنتەربىيە ھەرىكىتى ئىكەنلىكى مەلۇم بولماقتا. تارىخىي پاكىتلارغا قارىغاندا، ھازىرقى زامان پۇتبول ئويۇنىغا ئەڭ يېقىن بولغان قەدىمكى توپ ئويناش ئۇسۇلى ئۇيغۇرلار ئارىسىدا مەيدانغا كەلگەن. تۈركىي تىللار دىۋانىدىكى بەزى تارىخىي مەلۇماتلاردا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ قوزىنى تولۇمچىلاپ سويۇپ، ئىچىگە يەل تولدۇرۇپ ئىشلەنگەن توپنى تېپىش ئۇسۇلى بىلەن قارىمۇقارشى قەلئەلەرنىڭ ئىچىگە كىرگۈزىدىغان تەپۇك تېپىش ناملىق بىر ئويۇنى بار ئىدى، دېيىلگەن. يەنە تۈرك مىللىي مەدەنىيىتى دېگەن كىتابنىڭ 276-بېتىدە پۇتبول، چەۋگەن ئويۇنلىرى ھون دەۋرىدىن بۇيان تۈركىي قەۋملەر ئارىسىدا ئوينالغان دېگەن ئىبارىلەر بار. توپ ئويناش قەدىمكى رىملىقلار، يۇنانلىقلار، يەرلىك ئامېرىكىلىقلار ئارىسىدىمۇ مەۋجۇت بولغان. خىتايلاردىمۇ توپ ئويناشقا ئائىت تارىخىي پاكىتلار بار. ئەمما بۇ توپ ئويۇنلىرىنىڭ ھېچقايسىسى ھازىرقى زامان پۇتبولىغا ئوخشىمايدۇ. قەدىمكى توپ ئويناشلار ئاساسەن بىر توپ ئادەم دۈگىلەك دائىرە ھاسىل قىلىپ، تەپكۈچ تەپكەندەك ئويۇن بولغان. توپلارمۇ يىپ ۋە يۇمشاق نەرسىلەردىن ياسالغان. خىتاينىڭ سۇڭ سۇلالىسىدە توپ تېپىش بىر مەھەل مودا بولغانلىقى شۇ دەۋردە سىزىلغان رەسىملەردىن مەلۇم. خىتاي ھەتتا دۇنيا پۇتبول بىرلەشمىسىدىن پۇتبول ئەڭ دەسلەپ خىتايدا بارلىققا كەلگەن دەپ تونۇشنى تەلەپ قىلغان. خىتاينىڭ قارىشىچە، قەدىمكى پۇتبولنى خىتايلار ئىجاد قىلغان بولۇپ، ئۇنىڭ تارىخىنى 5000 يىل بۇرۇنقى خۇاڭدى دەۋرىگىچە سۈرۈشكە بولىدىكەنمىش. خىتاينىڭ خەن سۇلالىسى دەۋرىدە توپ ئويناش ھەقىقەتەن مەۋجۇت بولغان بولۇپ، خۇددى خىتايلار قەغەز ياساش، مەتبەئەچىلىكنى ئۇيغۇرلاردىن قوبۇل قىلغاندەك، قەدىمكى توپ ئويناشنىمۇ ئۇيغۇرلاردىن قوبۇل قىلغان. قەدىمكى پۇتبول ھەرىكىتىنىڭ ئۇيغۇرلار ئارىسىدا بارلىققا كەلگەنلىكى ئەجەبلىنەرلىك ئەمەس. جەسۇرلۇق، جەڭگىۋارلىق ۋە كۈچلۈكلۈك تەلەپ قىلىدىغان يۇقىرى دەرىجىدىكى ستراتېگىيەلىك ھەرىكەت بىرلەشكەن بۇ ئويۇن ئۇيغۇرلارنىڭ ھەربىي ئېھتىياجى بىلەن زىچ باغلانغان. ئۇيغۇرلار توپ ئويناش ئارقىلىق قوشۇننىڭ جەڭگىۋارلىقىنى ئاشۇرغان ۋە ئەسكەرلەرنى چېنىقتۇرغان. ئىككى تەرەپ بولۇپ ئوينايدىغان پۇتبول كەڭ مەيدانلاردا، بولۇپمۇ ئوتلاقلاردا ئوينىلىدۇ. توپنىڭ ئۆزىمۇ تىپىك ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن باغلانغان بولۇپ، توپ يەل توشقۇزۇلغان قوزا تېرىسىنى موزاي تېرىسى بىلەن ئوراش ئارقىلىق ياسىلىدۇ. بۇ ئويۇن ئۇيغۇرلارنىڭ كۈچلۈك ئۇيۇشۇش خاراكتېرى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. خىتايلار توپ ئويناشنى ئۇيغۇرلاردىن دوراپ ئۆزلەشتۈرگەن دەسلەپكى چاغلاردا ئىككى تەرەپتە ئالتىدىن سەككىزگىچە يۇمىلاق قاپقا بولغان. ئەمما بۇ ئويۇن خىتاينىڭ خاراكتېرىگە توغرا كەلمىگەچكە، ئۇنى ئۆزلىرىگە ماس كېلىدىغان قىلىپ ئۆزگەرتكەن. خىتايچە توپ ئويناش ئاساسلىقى بىر توپ ئادەم توپنى خۇددى تەپكۈچ تەپكەندەك ئوينىغان. قەدىمكى پۇتبولنىڭ مەيلى ياسىلىشى بولسۇن ياكى ئوينىلىشى بولسۇن ياكى مۇھىت بولسۇن، خىتاينىڭ ئەمەلىيىتىگە پەقەتلا ماس كەلمەيدۇ. خىتاينىڭ خەن سۇلالىسى تارىخىدا خەن پادىشاھى خەن ۋۇدىنىڭ ھونلارغا زەربە بېرىش ئۈچۈن كەڭسۇ تەرەپكە يۈرۈش قىلغاندا، ھونلاردىن بىر كىشىنى ئەسىر ئالغانلىقى، ئۇ كىشىنىڭ بەدەن سۈپىتىنىڭ بەك ياخشى ئىكەنلىكى، سەۋەبى بولسا ئۇ كىشىنىڭ توپ تېپىشكە ماھىر بولغانلىقىدىن ئىكەنلىكى، شۇنىڭ بىلەن خەن ۋۇدى ئۇنى ئېلىپ كېتىپ، توپ ئويناشنى خىتايلارغا ئۆگەتكەنلىكى تىلغا ئېلىنىدۇ. شۇنداقلا ھونلارغا قارشى ئۇرۇش قىلىش بىلەن تارىختا نامى قالغان خىتاي خەن سۇلالىسىنىڭ داڭلىق سانغۇنى خو چۇبىڭنىڭ ھونلارغا قارشى تۇرۇشتا ھونلارنىڭ ھەربىي مەشىق ئۇسۇلىنى قوللىنىپ، خىتاي قوشۇنىنى كۈچەيتكەنلىكى، ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بىر ئۇسۇلنىڭ توپ تېپىش ئىكەنلىكى ھەم خاتىرىلەنگەن. تاڭ دەۋرىدىكى لى بەي، دۇفۇلارنىڭ شېئىرلىرىدىمۇ ئۇيغۇرچە توپ تېپىشكە ئائىت مەزمۇنلار بار. 19-ئەسىرنىڭ 70-يىللىرى مەشھۇر سودىگەر، مەرىپەتچى زات باۋۇدۇن مۇسابايوف شەرقىي تۈركىستاندا تۇنجى زامانىۋى ئوقۇشنى يولغا قويىدۇ. 1883-يىلى ئاتۇش ئېكساقتا دەسلەپ ئۈچ سىنىپلىق مەخسۇس پەننىي مەكتەپ، 1885-يىلىغا كەلگەندە زامانىۋى سەككىز سىنىپلىق پەننىي مەكتەپ سېلىپ، 6 مو يەردە تەنتەربىيە مەيدانى ياسايدۇ. ئوقۇغۇچىلار بۇ مەيداندا يۈگۈرۈش، سەكرەش، مېڭىش، تۇرۇش قاتارلىق ئاددىي تەنتەربىيە مەشغۇلاتلىرىنى ئېلىپ بېرىشتىن سىرت، چامباش، پۇتبول، ئارقان تارتىشىش قاتارلىق تەنتەربىيە پائالىيەتلىرى بىلەن مەشغۇل بولغان. 1902-يىلى باۋۇدۇن ئۆز خىراجىتى بىلەن روسىيە، تۈركىيەگە ئوقۇغۇچى چىقىرىدۇ. ئۇلار ئوقۇش پۈتتۈرۈپ قايتقاندىن كېيىن، باشقا تەنتەربىيە تۈرلىرى قاتارىدا پۇتبولمۇ زامانىۋىلىشىدۇ. نەتىجىدە ئۇيغۇر تۇنجى زامانىۋى پۇتبول كوماندىسى قۇرۇلىدۇ. ئۇزاق ئۆتمەي، پۇتبول پۈتۈن شەرقىي تۈركىستانغا تارقىلىدۇ. 1927-يىلى 7-ئايدا ئاتۇش ئېكساقتا قۇرۇلغان ئۇيغۇر پۇتبولچىلار كوماندىسى ئەنگلىيەنىڭ قەشقەردە تۇرۇشلۇق كونسۇلىنىڭ پۇتبول كوماندىسى بىلەن مۇسابىقىلىشىپ، ئۇلارنى 1گە قارشى 2 نەتىجە بىلەن، شۋېتسارىيەنىڭ ئىشتىن سىرتقى پۇتبول كوماندىسىنى 0گە قارشى 7 نەتىجە بىلەن يېڭىدۇ. ئەسلى قېنىدا پۇتبول قىزغىنلىقى بولغان ئۇيغۇرلار پۇتبول بىلەنمۇ تونۇلۇشقا ۋە كۈچىيىشكە باشلىغاندا، توپ ئويناشتا ھەرقانچە قىلىپمۇ ئۇيغۇرغا يېتەلمەيدىغان خىتايلار ئۇيغۇرلاردىن ئەنسىرەشكە باشلىدى. تۇنجى قېتىم 1997-يىلى غۇلجا قىرغىنچىلىقىنىڭ ئالدىدا ئۇيغۇرلارنىڭ پۇتبول ئوينىشى چەكلىمىگە ئۇچرىدى. خىتايلار پۇتبولدا دۇنيا لوڭقىسى مۇسابىقىسىگە قاتنىشىش ئۈچۈن قولىدىن كېلىدىغان پۈتۈن تىرىشچانلىقلارنى كۆرسىتىپمۇ ئۇتۇق قازىنالمىدى. ئەمما ئۇيغۇرلارغا پۇرسەت بەرگۈسى كەلمىدى. پۇتبول ئۇيغۇرلارنىڭ ئەرك سۆيەر خاراكتېرى ۋە كۈچلۈك مۇستەقىللىق روھى بىلەن باغلانغان. مۇشۇ سەۋەبتىن توپ ئوينىغانلىقى ۋە پۇتبولنى سۆيگەنلىكى ئۈچۈنلا نۇرغۇن ئۇيغۇر قىز ۋە ئوغۇللار لاگېرلارغا سولاندى. بۈگۈنكى كۈندە پۇتبول ئۇيغۇرلارنىڭ قېنىدا بار بىر ئۇيۇشۇشچانلىق ۋە سۇنماس مۇستەقىللىق روھىنىڭ سىمۋولى سۈپىتىدە دۇنيانىڭ ھەر تەرەپلىرىدە جۇش ئۇرۇپ راۋاجلانماقتا. يېڭى ئەۋلاد ئۇيغۇر ياشلىرى خىتاي بىلەن پۇتبول مۇسابىقىلىرىدە تۇتۇشۇپ، ئۇلارنى يەر بىلەن يەكسان قىلىدىغان كۈنلەرنى ئارزۇ قىلىپ، ئۆزلىرىنى كۈچەيتمەكتە.